يخدم، عندي قط يخدم ميكانيك. قط، ابن بنتك؟ قط، ايه، قط. ابن بنتك؟ لا، بنتي، لا لا، ما تخرج برا. بنتي وبنت بنتي، بنتي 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 بنتي. حتى بنتي. اسمائهم خرافيين، اسماء حلوة. تزمة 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 تزمة. سماطة. شوف خالد، عندي شان. ايه. هو الأب تاعهم قاع، شان. شان جيان. وعندي آنا، آنا هي أمهم كلها. نيه، اوكي. وعندي ناردو. ناردو. وعندي بيزو مات. بيزو بيزو بيزو، عندنا إيه. واحد بيزو بالكويت دائما مات. يصور صورة يكتب عليها بيزو، منو يعرفه؟ عنده لحية طويلة. والله اسمع، عندي بيزو مات وعندي مايلو. مايلو. بيزو مات؟ ايه، وعندي princesse واسمها طوربينا طوربينا. ربي. وعندي المشوطة، هذه أصغر واحدة. مصلح السيارات. مشوطة. مصلح السيارات مسعود mécanicien ماهوش عايش، يضل هامل، يجي بك ياكل شوية ويروح. ايه، طبينا، ايه، شتوها طبينا، طبينا تهبل، طبينا جاية كيما المشوطة. تخيلت شغلة. قلت لك عندي قط اسمه خلود. وينه؟ شوف. تخيل. شوف، حتى تريكو يا قط. مين داخل مبتسم؟ القط هذا؟ نموت العقطة، نموت. إيه، شباب. علاه نسمي اسمها؟ نبدلها، معليش، نبدلها كي تكبر ونشوفها واش دير نعطيها اسم. دركا نسميها المشوطة، حلوة حلوة حلوة. هذه سكرة، نسميها سكرة، سكرة ولا لازم يقولوا ميلو نسميها أحسن اسم واحد. حلو، المشوطة، ونسميها اسم حلو، ماشي زيتونة، ماهيش كحلة، هذه قري. عسولة عسولة، اي عسولة عسولة والمشوطة. نسيت انا القط اللي عندنا وش اسمه بالعائلة، هذا القط وش اسمه؟ ذكروني يا جماعة، وش اسمه؟ عسولة عسولة. شنو اسمه كمان؟ لا. ماشا، اي والله غير اسمعوا، ماشا عندها شوشة هنا. ليو. ماشا. ليو، احنا اللي عندنا اسمه اسمها ليو. ماشا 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 ومشوطة، ماشا المشوطة. والله انت ماشا. ذاكرين اسمه وانا مو ذاكر اسمه، اسمه ليون. شكون اللي عطات لي ذا الاسم؟ ماشا، اي فرح. سمي نسميها هذا ماشا. ليون. ماشا ماشا، اصلا la voix تاعها كيما ماشا، مياو مياو. والله اقول لك حاجة، ليو شباب على كل طاولة عندك. شكون؟ ليو. دي ليو تاعك بعيد. مشوطة. آه. مشوطة، استني. واي cute. قبل كان عندنا مزرعة يا فاطمة، كانت القطوة تحب الدجاج اللي عندنا، والله يتمشوا مع بعض، يقعدوا مع بعض، أقسم بالله قطوة وكلب ودجاجة. تعرفي وش هي الدجاجة؟ أقسم بالله ما نتغشمر ورب الكعبة، الدجاجة تكون داخل القفص، قفص كبير، تقعد تجي تقعد جنبها القطوة ويحطون راسهم كذي وينامون، أقسم بالله. وقطوة برية، مو قطوة مال المنازل، والله العظيم. الكلام هذا قبل يمكن 15 سنة أو 17 سنة، أقسم بالله. ومعاهم كلب، يعني الكلب والقطوة والدجاجة، ومن هي صغيرة كانت تصوص الكبرى الدجاجة، يلعبون هم مع بعض والله. بنا شو بنا. انا عندي كل قطوط يحبهم. اليوم نخرج نقضي يا جماعة، اليوم ما نديرش الفطور، نخرج نقضي، والخميس ندير فطور. اليوم parce que كي نخرج نقضي نكون عيانة، ما نقدرش. صافي نغسل الماعن في الليل. عندكم انتم هذه تحطين بيض ويطلع الدجاج صيصان صغار؟ ايه عندي فلالس خالد ودجاج. والله فقاصات، فقاصات. وش عندكم؟ فقاصات؟ والله ما عندكم. تجيبين صفط تحطين في بيض، تحطينه بالجهاز، بعد اسبوعين ما ديريش النفقة تاع النصف ندير. يصيرون صيصان صغار. ابوي تدري شنو؟ إيه هالصيصان شو حلوين. ابوي راح اشترى انواع بيض، كوكتيل انواع، وحطهم بالفقاسات هذه، وطلع عندنا كل نوع ونوع من الدياكه، كل ديك وديك، الديك الهندي، الديك الروماني، الديك الايطالي. طفشنا المزرعه، صارت مزرعه دياكه. ايه. فقاسة تريسيتي. والله طلع عندنا في ديك من الدياكه باع ابوي، تدرين بكم؟ تقريبا $4700 باع ابوي، صار عليه مزاد بعد. هذا الكلام قبل 17 سنه، مو الحين. ديك هندي. وانتم وش تديروا اليوم؟ كاين اللي يخدم، كاين خالد وش تعمل؟ شحال قديش الساعة عندك؟ انا بعد شوي عندي خدمه، اروح اوقع وارجع انام. وش تجي توقع؟ اي ابصم وارجع البيت. على مين تبصم؟ على 10. وش الشراء؟ ابصم في الدوام وارجع البيت، بس ارجع انام. اروح الساعة 1:30 ابصم وارجع. اي مليح مليح. مين تبصم؟ ايش بك تضحك؟ لا دوام قبل كان توقيع، كنت ادق على صاحبي وقع عني. الحين ما عاد ينفع، لازم الواحد يروح يبصم باصبعه. يعني قبل 5 سنوات كنا لازم نروح، مو لازم اروح يعني، كلش مو ادق على صاحبي يروح يوقع نفس توقيعي. الحين لا، لازم اروح ابصم بيو بالبصمه. فهمتي؟ بس وش تبصم؟ وش تبصم على وين؟ ابصم الدوام اللي انا مداوم، اروح اطق الدقمه وارجع البيت انام. اقعد الساعه 1:30 ارد ارجع اطق الدقمه وارد ارجع البيت. فهمتي؟ خالد وري لي بيتك على بر. شنو يعني على برا؟ فهمت؟ اشوفه من برا. من برا اطلع برا؟ حلمك حبيبي نيلك ونيني. هاي صعبة. شو عملوا لك؟ شو عملوا لك خالد؟ شو عملوا؟ غيرت المكان. غيرت المكان، وش عملوا لك خالد؟ اي والله. اقسم بالله يا فاطمة، اقسم بالله، اقسم بالله، يعني كان في ناس تصف السيارات عند بيتي، بنات يصفطون السيارات ويقعدون برا، اقسم بالله انا صايم. يجيبوا سيارات ويقعدوا برا يعسوك. سيارتها تصفط تقعد عند الباب، وين اهرب يعني؟ over. الحين ما عاد افتح بث واطلع من باب بيتي، ما ابي احد يعرف وين بيتي. over. لا يجيب سيارة تعسك، علاش؟ المعجبات ولا يصوروك؟ لا، اكون اعطيتهم وجه وتكلمت معاهم، يجوني. ما أنا طلعت بالغلط مرة واحدة، ليتني ما طلعت. لزقة لزقة يلزقون بتكس. أنا أفكر الناس نية، طلعت أنا مفعلة نيتي أنا، والله أفكر إني أطلع كذي نية، أطلع آخر شيء أتبهدل، أتوهق وأدش بالطوفة على بالي الوضع okay، ويطلع الوضع مش okay، ويطلع الناس نروح نرقد لأن ما نمت من البارح، طلعت مع سميرة. طلعت مع الساعة 12، مو 12، اي 12. وش حكيت مع سميرة؟ والله قعدت سولفت معاها. ايش قاعدة تقول لك سميرة؟ ايش قاعدة تقول لك سميرة؟ لا، ذاك التونسي قالت انا نعلم فاطمة. قالوا لي حرشتها. اي والله حرشتها، وراهي قعدت لك في المرصاد، انا مالي شغل. هاي علي معلش. حرشتها. مش حرش فيها يا مودة، راحت الخطة وخربت الخطة. مسكينة والله، قلقوها في التعليقات، سبوها. شكون اللي سبها؟ شوي شكون؟ قلت لها خلاص انا راح اروح، سكرت بث عشانها انا والله، عشان تسكر. شكون هذا وقار العدل؟ هجموا عليها انا. السلام عليكم. السلام، هلا والله. سلام وقار العدل. بالله تعدلي تعدلي من جضعه، تعدلي الله يرحم والديك. انت ما تعدل، انت تعدل. بعد اهدر على تعدل، يهدر من باب انت. الادب والاحترام، وانت وانت تعدل انت. وانت تعدل ابلع تعدل ميوت انت وبعد وتعدل. اهدر عليا، هذا تعدل جاي انت. يسوي لنا انت انت معدل، انت معدل. طبق هي، طبق امشي، طبق امشي. يحك بصرمه ويسولف ويانا، ما تستاهل يا وجهك. طبق يا علينا، رو رجال طبق على ابو علينا. الحلق يا الحلق اذلف اذلف. يلا طبق علينا، أسلوبك طبق علينا، غبي طبق غدب. علينا، طبق علينا، امشي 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 امشي. شنو ذا الوقار هذا؟ مسمي اسمه كيما هذوك اللي يديروا عقار. هذا العقار منين جاني؟ ابو يشروه عقار، هو مسطح ويقول لك تعدلي. اش دخلك عقار؟ افتح اخر جولة عشان نروح ننام، اخر جولة هاي نلعبها نسولف فيها ونروح ننام. احنا جولة خلاص خلاص، لا تدخلين احد تكفى. انا صاير ولا غير تاع البارح. انا صاير ما ها تعرفينه؟ ما عرفتوش، قالوا لي تاع البارح. انا ما نشفاش يا اخي، تعرفوني ما نشفاش على العباد. شكون هذا؟ صديق surtout ركن كي نكون نلعب وخلاص. وعلى ركن هذاك، الله الله ما ينبلع، ما ادري شكون الناس هذا؟ شكون؟ شلون يلعبون مع ركن، انا ما ادري. الناس تطلع معاه جولة ما ادري شو يتحملونه، انا مستحيل اتحمله. مينوشا روحي bloque à vie، يلا bloque à vie، يلا اللي كبرتي عليه، اللي درت له مقلب تاع البارح اللي طلعتي معاه. كبرتي عليه. ايه ما شفيت لهمش، طلعت شحال من واحد. كبيس. إيه، كبروا عليهم، كبروا. يا عمري كيفاش راهي تهترف، راهي تترعد. نايمة من فتحتي بث وهي نايمة. ايه نايمة، ماشي دوكا تنوض. ماشا ماشا المشوطة. ركن مش اللعب معاك وقاعد يتفاهم عن النشيد. ايه ركن مو سعودي، يقول انا سعودي، هو مو سعودي، كلنا ندري انه مو سعودي، بس ممشين معاه نمشي له. بيها والو، راهي راقدة، راهي راقدة، راهي راقدة، ها راهي راقدة. غمض عيونه كلش. راقدة ها. القط رقد واحنا قاعدين. ايه. ايه يا مسكينة. اليوم واحد يسالني سؤال فاطمه، وش نهايتك من هذا البرنامج؟ قلت له والله غايتي من هذا البرنامج اني اكون اصدقاء يقولون معي العمر كله، ما يهمني شيء بهذا البرنامج. وش رايك باجابتي، حلوه ولا لا؟ أنا نهايتي أقفل التيك توك، أنا آخر واحدة تقفل التيك توك. والله جد وش رايك بكلامي؟ حلو. والله جد هذه الصراحه، الواحد من هذا البرنامج أنا نكبر عليهم كاع حتى يقفلوا التيك توك. نكبر عليهم حتى كاع يقفلوا التيك توك. كبر. إيه. مش خالد هاكو تشفاو بكري كي كنا ناكلو العلك مع الليلي، قلنا كنت تاكلو في عظام الموتى. لا حول، تعليقات منين طلعوا هاي الناس؟ راكو تشفاو يقولونا راكو تاكلو في عظام الموتى. مين؟ تاكلو شنو يقولنا تاكلو عظام الموتى في الليل. مين ياكل عظام الموتى؟ في الليل كانوا يقولوا لنا راكو ارموا العلك تاكلوا عظام الموتى. هاي كلمة عندكم؟ ايه يخلعونا بهذه الكلمة صح، وانا كنت نخاف هذه الهضرة نحي ما ناكلش كاع شوية نقوم في الليل. احنا كانوا يقولون تاكل علك يكبر ببطنك، بعدين يسوي لك عملية يطلعونه. نقولوا تاكل عظام الموتى، عظام الموتى direct. نأمنوا كلش. اهلا اهلا، وقت الدوام. مرحب مرحب بالعيد. أهلاً، أهلاً بالعيد. مرحب مرحب. قول لها لا عز. قول لها أنت كثير جميلة، قول لها أنت طيبة كثير، قول لها. شكرا. قول لها حبوكي كثير من قسطنطينية، قول لها أنت أحسن واحدة في التيك توك، قول لها. قول لها. شكرا. هذا نقول لها اكتبوا عندها يا أخي، تعليقات عندي في داهية. أنا راح أسكر بث. Bonne nuit فاطمة، bonne nuit bonne nuit bonne nuit. Bonne nuit. مين قال؟ اقرا فوق وش قاعد يسب، والله ياخذهم. يلا bye، انا صايم.